الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، وعلى آله وأصحابه الذين أوفوا وعدا، الذين هم مفاتيح الرحمة ومصابيح الغرر. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة. قال النبي صلى الله عليه وسلم: لو كان بعدي نبي لكان عمر، أو كما قال عليه الصلاة والسلام. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما، رب زدني علما، رب زدني علما. سارے حضرات درود شریف پڑھ لیں۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. واجب الاحترام دوستو، نوجوان ساتھیو، تہاݙے سامݨے قرآن مجید فرقان حمید دی ہک آیت دا تھوڑا جیہاں حصہ تلاوت کیتے۔ اللہ رب العزت دی بارگاہ دے اندر التجا ہے کہ اللہ تعالیٰ عمل کرݨ دی توفیق عطا فرماوے۔ اوندے بعد اے ذوالحجہ دا مہینہ ہے اور اختتام کوں پہنچݨ والے، اڳلا مہینہ محرم الحرام دا ہے۔ بالکل بند کر۔ ٹھیک۔ اڳلا مہینہ محرم الحرام دا ہے اور اسلامی سال دا پہلا مہینہ ہے۔ اسلامی سال دے آخری مہینے دے اندر بھی قربانی اور اسلامی سال دے پہلے مہینے دے اندر بھی قربانی۔ ایں محرم الحرام دی یکم تاریخ کوں خلیفہ دوم امیر المومنین سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت دا ݙیہاڑ ہے۔ تے انہیں دی زندگی دے متعلق کہ انہیں لوگیں زندگی کیویں گزاری ہے۔ انہیں دا مختصر جیہے ٹائم دے اندر ذکر کریسوں۔ اللہ تعالیٰ انہیں صحابہ کرام دے نال محبت نصیب فرماوے اور انہیں دے نقش قدم تے چلݨ دی توفیق عطا فرماوے۔ دوستو، بزرگو، اللہ رب العزت دے پیارے پیغمبر محمد رسول اللہ، سارے آکھو صلی اللہ علیہ وسلم، پوری کائنات واسطے رحمت بݨ کے آئے۔ سراپا رحمت محمد رسول اللہ ہن۔ پوری امت واسطے، پوری انسانیت واسطے نبی ہن اور خاتم الانبیاء ہن۔ نبوت ملݨ توں بعد ساری زندگی دین دی خدمت دے اندر گزری ہے۔ تو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی چاہت ایہا ہئی کہ پوری دی پوری انسانیت راہ راست دے اتے، صراط مستقیم دے اتے، جنت دے اندر ونڄݨ والے رستے دے اتے کٹھے تھی ونڄن۔ اے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی تمنا ہئی، خواہش ہئی۔ لیکن نال نال مسلمان جیڑھے شروع دے اندر تھوڑی تعداد دے اندر غریب غربا، مساکین، تھوڑی جئی تعداد دے اندر مسلمان ہن، لیکن ہن ضعیف، کمزور، غریب۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اللہ کولوں رو کے دعا منگی ہے۔ اللہ کولوں گڑگڑا کے رات دے ٹائم، تنہائی دے، رات دے سناٹے اور رات دی خاموشی دے اندر گڑگڑا کے، آنسو وہا کے اللہ رب العزت نے دعا منگی، اللہ سئیاں، عمرو بن ہشام یا عمر ابن خطاب، انہیں ݙوہیں چوں کوئی بندہ اسلام دے اندر داخل تھی ونڄے۔ عمر ابن خطاب اور عمرو ابن ہشام۔ عمرو ابن ہشام ابو جہل دا ناں ہے۔ ایں واسطے کہ ابو جہل سردار ہئی، وݙیرا ہئی، مال والا ہئی، دولت والا ہا۔ رحمت دو عالم صلی اللہ علیہ وسلم، انہیں دی خواہش ہئی کہ دولت والا بندہ جلے اسلام دے اندر داخل تھی ڳیا تو لوگ وی ایندے نال مسلمان تھیوݨ لڳ ویسن۔ اللہ سئیاں، ابو جہل مسلمان تھی ونڄے یا عمر ابن خطاب۔ رات کوں دعا منگدے پئن، گڑگڑا کے اللہ دے نال ہم کلام ہن۔ اللہ سئیں آکھے، توں آہدے پیسے والا بندہ، دولت والا بندہ، وݙیرا سردار آوے یا عمر ابن خطاب آوے، ابو جہل کوں مار گولی، ٻڈھڑا بندہ ہے، میں تیکوں ایندے مقابلے دے اندر غیرت مند، جرات مند، شجاعت دے اندر پورے عرب دے اندر مشہور ہے اور عزت دار بندہ ہے اور غیرت والا بندہ ہے، جری ہے اور دلیر ہے، طاقتور ہے، نوجوان تیکوں شیر ݙیواں عمر ابن خطاب دی صورت دے اندر۔ ایݙو نبی کریم صلی اللہ علیہ وسلم دعا منگدے پئن، اوݙو کافر، اسلام دے دشمن، سازش اور مشورہ پئے کریندن کہ مسلمان روز بروز تعداد دے اندر اضافہ تھیندا پئے، کیوں نہ نعوذ باللہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دا سر قلم کیتا ونڄے اور اے ڳالھ اور کہانی ہی ختم تھی ونڄے۔ اور ایندے واسطے کیندا انتخاب کیتا ونڄے؟ انتخاب جیندا کیتا ونڄے، لیکن انعام ݙیوݨ والے لوگ اٹھن، انہیں آکھے جیڑھا بندہ اے کم کریسی، ہک بندے آکھے میں 200 اٹھ اوندے ناں کر ݙیساں، 200 اٹھ انعام دی صورت دے اندر اوکوں ݙے ݙیساں۔ ہک بندے آکھے میں اوکوں اپݨی دھی دا رشتہ ݙیساں۔ تاں ہک بندہ کھڑا تھئے، اوں آکھے اے تساں انعام اپݨے گھر اچ رکھو چا، اے کم میں کرینداں، اے کم میں کرینداں۔ ٹر پئے، ٻاہروں نکتھے، نکلݨ توں بعد تلوار بے نیام ہے، تلوار چائی ویندے پئن۔ رستے دے اندر ہک بندے دی ملاقات تھی ڳئی ہے۔ عمر، کتھاں ویندا پئیں؟ عمر نے اپݨی ساری ڳالھ ݙسی ہے۔ اوں ٹائم بھاویں مشرک ہا، کافر ہئی، بھاویں کوڑ نہیں مریندا۔ اوں ویلے دا مشرک وی کوڑ نہیں مریندا، جیویں اساں مسلمان ڳالھ ڳالھ دے اتے کوڑ ماری، چھوٹی چھوٹی ڳالھ کوں چھپاوݨ واسطے ہک نہیں 10 کوڑ مار چھڑیسوں۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمائے، میݙا امتی ہر کم کر سڳدے، ہر گناہ دا کم ہکن تھی سڳدے، لغزش تھی ویسی، خطا تھی ویسی، لیکن میݙا امتی، میݙا مسلمان اور میݙا کلمہ پڑھݨ والا بندہ ݙو کم نہ کریسی۔ ہک کوڑ نہ مریسی اور ݙوجھا کرے کہیں کوں دھوکا نہ ݙیسی۔ ݙو کم میݙا امتی، نبی کریم صلی اللہ علیہ وسلم گارنٹی ݙیندے پئن مسلمان دی، اور ایمان دی شان ہی ایہا ہے کہ ایمان ہے تاں بندہ اپݨے ایمان کوں حفاظت کریندے ہوئے کوڑ نہ مریسی، کہیں کوں دھوکا نہ ݙیسی۔ بہرکیف، اڄ دا مسلمان، اوندا کاروبار کوڑ دے اتے، اوندی معاشرت آپس دے اندر رہن سہن کوڑ دے اتے، دھوکے دے اتے چلدا پئے۔ آپس دے معاملات دھوکے دے اتے، معاملات کوڑ دے اتے چلدے پئے۔ اوں ویلے دا مشرک جو ہا، کافر جو ہا، لیکن کوڑ نہیں مریندا۔ عمر نے ݙسیا، میں ویندا پیاں، ایویں ایویں مشورہ تھئے اور میݙا انتخاب کیتا ڳئے، میں ویساں۔ ہݨ ݙیکھو کتھاں ویندا پئے۔ نعوذ باللہ، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے واسطے ویندا پئے اور غلط ارادے دے نال۔ او آکھے جیڑھا نے اپݨا چنڳے بندے ہوندن، چنڳے گھر دے بندے ہوندن، ٻئے دے گھر کولوں پہلے اپݨے گھر کوں ݙیہدن۔ ٻئے دے گھر کولوں پہلے اپݨے گھر کوں ݙیہدن، اپݨے آپ کوں ݙیہدن، پچھے قبائل دو انگلیں اٹھیندن۔ توں جو نبی کریم صلی اللہ علیہ وسلم دے قتل دے در پئے، انہیں دے گھر ویندا پئے، انہیں دی سوسائٹی اور محفل دے اندر ویندا پئے، اپݨے گھر کوں تاں سنبھال توں۔ تیݙی بھیݨ، تیݙی سسٹر، تیݙی ہمشیرہ، تیݙے گھر اچ اوں کلام دی آواز آندی پئی ہے، جیڑھا کلام ایہو نبی گھن کے آئے۔ تو اپݨے کم، اپݨا ایں دی خبر تاں گھن گھر دی۔ ویندے غیرت والا بندہ ونڄ کے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا لاہیا ہویا قرآن مجید، اللہ دا کلام، جیڑھی صورت دے اندر وی ہا، ایہو کر، اے ہک اینچوں کڈھ کے ٻئی چلا چا، پرلی چلا چا۔ مٹھا، مٹھا، مٹھا۔ بہرکیف، حضرت عمر پہنچن اپݨی بھیݨ دے در دے اتے، تاں آواز آندی پئی ہئی، بسم اللہ الرحمن الرحیم، اے سورت پئے پڑھدے ہن۔ استاد اور معلم پڑھاوݨ واسطے آیا ٻیٹھے۔ اللہ دے کلام دی تلاوت تھیندی پئی ہے، طٰہٰ، ما انزلنا علیک القرآن لتشقیٰ الا تذکرۃ لمن یخشیٰ تنزیلا ممن خلق الارض والسماوات العلیٰ۔ الرحمن علی العرش استویٰ، لہ ما فی السماوات وما فی الارض وما بینہما وما تحت الثریٰ۔ اے کلام اللہ، اے عربی دے اندر ہے۔ حضرت عمر عربی ڄاݨدن، تیرے میرے آلی کار نہیں کہ قرآن مجید پڑھدے ہیں، ساکوں سمجھ نہیں آندی اللہ تعالیٰ آکھݨ کیا چاہندے۔ اللہ تعالیٰ ایں کلام دے اندر، ایں سورت دے اندر، ایں لفظ دا ترجمہ کیا ہے، ساکوں کوئی نہیں پتہ۔ لیکن حضرت عمر تاں ڄاݨدن، اللہ دے کلام دی فصاحت کوں وی ڄاݨدن، قدم روکے نے چا، کھڑ کے تسلی نال سݨیے نے۔ جیلے پہنچن، اننی انا اللہ، اننی انا اللہ۔ عمر کیندی عبادت واسطے، کیندی عبادت اور پرستش دے اندر اپݨے سوہݨے خدا کوں چھوڑی کھڑے؟ اندروں ضمیر نے جھنجھوڑے، ضمیر نے آکھے، انت اللہ۔ اتھاں زندگی دے فیصلے تبدیل تھیوݨ لڳ ڳئن۔ نیت کیڑھی گھن کے آئے، اتھاں پتہ لڳس اپݨی ہمشیرہ دے گھر قرآن پیا پڑھیندے۔ بھیݨ نے اپݨے معلم اور استاد کوں آکھے، تھوڑی جئی دیر واسطے سائیڈ تے تساں تھی ونڄو، میݙا بھرا آیا کھڑے، کتھائیں تہاݙے نال کوئی زیادتی نہ تھی ونڄے، کتھائیں تہاکوں کوئی تکلیف نہ ݙیوے، تساں سائیڈ تے تھیوو، میں ایندے نال نمٹ گھنساں۔ دروازہ کھولیا ڳئے۔ عمر پچھے، کیا ٻیٹھے پڑھدے ہاوے؟ میکوں پتہ لڳ ڳئے، میں سݨدا کھڑا ہامی۔ میکوں ݙکھاؤ، کیڑھی کلام ہے؟ حضرت فاطمہ، حضرت عمر دی بھیݨ، انہوں آکھے، توں ناپاک ہیویں، توں قرآن مجید کوں ہتھ نہ لا سڳدا۔ حضرت عمر نے غصے دے اندر، غضب دے اندر، کیونکہ قتل دا ارادہ کیتی کھڑن، بھیݨ کوں تھپڑ مارے نے اور لہو لہان کیتے نے، زخمی کیتے نے۔ حضرت فاطمہ، حضرت عمر دی بھیݨ آہدی ہے، جیڑھی ماں دا کھیر توں پی کے کفر دے اتے ڈٹیا کھڑے، میں اوں ماں دا کھیر پی کے اپݨا ایمان محفوظ کیتی ٻیٹھی ہاں۔ اگر توں اپݨے کفر تے ڄمیا کھڑے، بے شک توں اپݨے کفر تے ڈٹیا رہ ونڄ، لیکن میں اپݨے ایمان دا سودا نہ کریندی، بھاویں میری گردن لہا چھوڑ۔ حضرت عمر نے جیلے اے دھمکی ݙٹھی ہے، سݨیے سی اوندے کلام کوں، اچھا ٹھیک ہے، اپݨا کلام گھن کے تاں آؤ، پہلے دھاں غسل کر، وضو کر، پچھے کلام اللہ کوں ہتھ لاویں۔ کلام اللہ کوں پچھے ہتھ لاویں۔ تاں سارا نظام جیلے مکمل تھی ڳئے، قرآن مجید ݙتا ڳئے اور ݙٹھے نے کہ کلام اللہ آہدا کیا ہے اور اساں تساں اساں کیا ودے کریندے ہیں۔ جیلے ݙٹھے نے اور ایندی حقانیت کوں سنڄاݨ ڳئے، جیلے حقیقت دا پتہ لڳ ڳئے، پچھے آکھے نے، اشہد ان لا الہ الا اللہ، میں وی تیݙے آلی کار مسلمان تھیوݨ چاہنداں، میں وی کلمہ، میں وی توحید دا کلمے دی شہادت ݙینداں۔ اڳوں آکھݨ لڳن، واشہد، بھیݨ نے منہ دے اتے ہتھ چا رکھے، آکھیس، نہ، نہ، اتھاں نہ، اللہ دی گواہی، اللہ دی توحید دی گواہی تاں توں اتھائیں ݙتی ٻیٹھیں۔ ہݨ جیڑھی ذات دی، جیندی رسالت دی گواہی ہے، اوندے قدمیں دے اندر ونڄ کے ݙیویں۔ اوندے قدمیں دے اندر ونڄ کے ݙیویں۔ اچھا، ایویں کرو، تساں میرے نال تاں ڄلو۔ بھیݨ آکھے، نہ، ہݨ تیکوں اسلام دے نال، محمد رسول اللہ دی ذات دے نال عشق تھی ڳئے۔ عشق دے رستے جیڑھے ہن کہیں دے نال نہیں ہوندے، بلکہ بندہ کلھا ویندا ہوندے۔ اے رات دا عالم ہے، رات the time ہے، آخری پہر ہے۔ ایں پہر دے اندر اݙوں نبی کریم صلی اللہ علیہ وسلم وی دعا دے اندر مصروف ہن، دعا دے اندر مشغول ہن۔ او دعا واسطے ہتھ چائی ٻیٹھن۔ اݙوں حضرت عمر رضی اللہ تعالی عنہ دی کیفیت تبدیل تھی چکی ہے۔ حضرت عمر جیویں تلوار چائی ودے ہن، ولا رخ کیتے نے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی محفل اور مجلس دی طرف ونڄاں۔ جیلے ونڄݨ لڳے، حضرت عمر رضی اللہ تعالی عنہ کوں حضرت حمزہ نے ݙٹھے، جیڑھے پہرہ دار ہن حضرت دے، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے چاچا حضرت حمزہ پہرے دے اتے کھڑے تھئے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم کوں آکھے نے کہ حضرت عمر آندا پئے، اور حضرت عمر کوں آکھے نے، خیال کریں، رحمت دو عالم دا عالم ہے، اے انہیں دی محفل ہے، انہیں دی مجلس ہے، اتھاں خیال کریں، اگر آ ڳئیں تاں اچا الاوݨ وی گستاخی ہیوی۔ خیال کریں، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے آکھے، میکوں تاں ایویں لڳدے کہ نشان، تیر جیڑھا ہے نشان دے اتے لڳ چکے، تیر بالکل نشانے دے اتے لڳے، اے آندا پئے تے ایکوں آوݨ ݙے۔ کہیں قسم دی فکر دی کوئی ضرورت نہیں۔ عمر آ ڳئے، قدمیں دے اندر آ کے ٻہہ ڳئے۔ عمر، ݙسا اڄ کیویں آوݨا تھئے؟ آکھیس، آندا تاں پیا ہمی سر گھنݨ واسطے، سلب قلم کرݨ واسطے، لیکن ہݨ میں سر ݙیوݨ واسطے تیار تھیا ٻیٹھاں۔ اچھا عمر، کلمہ پڑھیس، اتھائیں آ کے پورا کیتس، واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ گواہی ݙتی ٻیٹھے، مسلمان تھی ڳئے۔ فجر دی نماز the time تھی ڳئے۔ فجر دی نماز the time ہے۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے صحابہ کوں آکھے، فجر دی نماز دی تیاری کرو۔ عمر پچھے، کتھاں نماز پڑھسوں؟ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، ایں جا دے اتے۔ یا رسول اللہ، اے بیت اللہ، اے اللہ دا گھر کیسے واسطے بݨیا کھڑے؟ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمائے، تیری قوم دے لوگ ساکوں بیت اللہ دے اندر نماز نہیں پڑھا ݙیندے۔ حضرت عمر نے فرمائے، عرض کیتے، یا رسول اللہ، میرے ہوندے ہوئے تساں اتھائیں لک کے خفیہ طور تے نماز پڑھو، میرے جیوݨ دا کوئی فائدہ نہیں۔ میں ویندا پیاں بیت اللہ دے اندر، میں وݙیرے سرداریں دے واسطے انہیں کوں علی الاعلان آہداں، کہیں اپݨے ٻچے یتیم کراوݨ تاں سامݨے آوے، عمر دا مقابلہ کراوے۔ کوئی اپݨی گھر والیاں بیوہ کراوݨ تاں میرا مقابلہ کرن، میں تے میرا یار اڄ بیت اللہ دے اندر ونڄ کے نماز ادا کریسوں۔ صفا پہاڑی دے اتے چڑھ کے اعلان کیتے نے کہ میں عمر دی طرفوں اعلان سݨ گھنو کہ میں مسلمان تھی چکاں، میں ایمان دی روشنی دے نال منور تھی چکاں۔ ہݨ میرا یار تے میرے صحابہ، میرے ساتھی بیت اللہ دے اندر نماز پڑھݨ واسطے آندے پن، خیال کریں متاں کوئی سامݨے آ ونڄے تاں میری تلوار کولوں او نہ بچسی۔ اے ہے انہیں دا اسلام لاوݨ دا واقعہ۔ اے ہے انہیں دے اسلام لاوݨ دا۔ ݙیکھو نیت کیڑھی کیتی ویندے، نبی کوں قتل کرݨ واسطے ویندا پئے، لیکن اللہ جیلے رستے کھول ݙیوے اور دل کھول چھوڑے۔ پچھے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمائے، ایں عمر دے بارے آکھیس، لو کان بعدی نبی لکان عمر، اگر میرے بعد کوئی نبی ہوویا تاں عمر توں ہوویا۔ کیکوں آہدا پئے؟ او بندہ جیڑھا نبی کوں قتل کرݨ واسطے ویندا پئے، لیکن اللہ نے جیڑھے رستے کھولن، اللہ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمائے، عمر میری ڳالھ ہک غور کر کے سݨ۔ یا رسول اللہ، کیڑھی ڳالھ ہے؟ فرمائے نے کہ رشتہ دار کہیں دا فوت تھی ویسی، سارے رشتہ دار روسن، اوکوں روسن رہ ویندے۔ اولاد، اگر اولاد وچوں کوئی بچہ فوت تھی ڳئے تاں پیو ماء اوکوں روسی۔ اگر ایویں پیو ماء فوت تھی ڳئے، کوئی ہک فوت تھی ڳئے تاں اولاد انہیں کوں روسی۔ بیوی فوت تھی ڳئی ہے، خاوند روسی، خاوند فوت تھی ڳئے، بیوی روسی۔ عمر، جیلے توں ایں دنیا توں رخصت تھیا، تیکوں اسلام سارا روسی۔ عمر او شخصیت ہے، اللہ تعالیٰ نے اتنا مقام ݙتا۔ عمر رضی اللہ تعالیٰ عنہ نے نبی کریم صلی اللہ علیہ وسلم کوں آکھے نے، یا رسول اللہ، میری غیرت گوارا نہیں کریندی کہ تریمتیں جیڑھا ہن، عورتاں جیڑھا ہن، اے بغیر پردے دے ٻاہروں نہ آون، میری غیرت گوارا نہیں کریندی۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمائے، میرا دل وی ایویں آہدے، میری غیرت وی ایویں آہدی ہے، لیکن تیری میری ڳالھ پکݨی نہیں۔ اوئے اتوں کولو اللہ جیڑھا حکم ݙیسی، اوہو ساݙے واسطے آرڈر بݨسی۔ اللہ رب العزت نے، انہیں دا مشورہ ہا، انہیں دی سوچ ہئی۔ اللہ رب العزت نے فرمائے، اے پیغمبر، اپݨے بیویں کوں، اپݨے دھیریں کوں، اپݨے پوتریں کوں، اپݨے ݙوہتریں کوں، اپݨے تمام مومنین اور مومنات، جتنا عورتاں ہن، جتنا صحابیات ہن، انہیں کوں آکھو کہ بغیر پردے دے ٻاہروں نہ نکلن۔ جیلے ضرورت واسطے ٻاہروں نکلن، اپݨا پردہ کر کے آون۔ اے کیندی سوچ ہئی؟ حضرت عمر اتھاں فرش تے سوچیندا ڳئے، اللہ سائیں عرش دے اتے کلام بݨیندا ڳئے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ بیت اللہ دے اندر کھڑن پئے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمائے، کیوں کھڑے عمر؟ عمر رضی اللہ تعالیٰ عنہ آکھے، جیلے مقام ابراہیم کوں میں ݙیہداں، جیندے اتے کھڑ کے حضرت ابراہیم علیہ الصلوٰۃ والسلام نے بیت اللہ تعمیر کیتے، اور میکوں ابراہیم علیہ الصلوٰۃ والسلام دے سجدے یاد آ ویندن۔ انہیں دی یاد وچ میرا دل ایویں آہدے کہ میں وی سجدے کریندا رہ ونڄاں۔ اللہ رب العزت کوں انہیں دا اے مشورہ وی پسند آ ڳئے۔ انہیں دا اے مشورہ وی، آکھے، واتخذوا من مقام ابراہیم مصلیٰ۔ جتنے تک حاجی عمرہ کرݨ والا مقام ابراہیم دے اتے ݙو رکعت نماز نفل نہ پڑھسی، اتنے تک اوکوں میں کامیابی دی اور رضا دی سند نہ ݙیساں۔ اے وی حضرت عمر دی سوچ ہے۔ بہت سارے جائیں ایہو جیہاں ہن۔ حضرت عمر آہدا ڳئے، اللہ تعالیٰ کلام بݨیندا ڳئے۔ فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم۔ یہودی تے ہک منافق دی تلوار دا رولا ہے۔ منافق آہدے میݙی ہے، یہودی آہدے میݙی ہے۔ منافق کولوں کوئی گواہ کونی، یہودی کولوں گواہ موجود ہے۔ فیصلہ یہودی دے حق دے اندر نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرما ݙتے۔ منافق آکھے میکوں منظور کونی، منافق آکھے میکوں منظور کونی فیصلہ۔ ڄلو عمر کولو، عمر کول جیلے فیصلہ ڳئے، ݙسایا ڳئے، یہودی آکھے تہاݙے نبی کول وی ڳئے ہیں، انہیں فیصلہ میرے حق دے اندر کیتے۔ اے آکھے بھئی عمر کولو ڄلو۔ عمر سائیں آکھے جیلے نبی کریم صلی اللہ علیہ وسلم کولو تیرا فیصلہ تھی ڳئے، ولا میرے کول آوݨ دی کوئی ضرورت ہے؟ تساں مہربانی کرو۔ سئیں میں مسلمان ہیمی، اے فیصلہ میرے حق دے اندر کرو۔ اچھا، اوں آکھے ٹھیک ہے، جیکوں نبی دا فیصلہ منظور کونی، اوندا فیصلہ اے ہے کہ میری تلوار دے نال اوندی گردن کوں کٹیا ونڄے۔ اے ہے میرا فیصلہ۔ ایکوں اللہ رب العزت نے کلام اللہ بݨائے۔ کہ جیڑھے بندے کوں نبی کریم صلی اللہ علیہ وسلم بطور حکم اور فیصلہ کرݨ والا منظور کونی، ساکوں اوندے ایمان دی ضرورت کونی۔ ساݙے نزدیک او مومن نہیں، او کافر ہے، او مشرک ہے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ جیلے خلافت دے اندر آئن، ݙٹھے نے کہ یہودی بندہ پندا ودے، یہودی بندہ پندا ودے۔ اپݨے ساتھیاں کولوں پچھے نے، حضرت عمر نے پچھے کہ یہودی ہووے تے بھاویں ہووے مسلمان، وظیفہ تاں سارے واسطے مقرر ہے، وظیفہ تاں سارے واسطے مقرر ہے، اے پندا کیوں کھڑے، منگدا کیوں ودے؟ ساتھیاں آکھے پتہ نہیں، پچھ کے، سݙ کے پچھو چا کیا مسئلہ ہے۔ حضرت عمر نے سݙیا، اورے آ، تیکوں وظیفہ نہیں ملدا؟ جی ملدے۔ اوندے اندر تیرا گزارا نہیں تھیندا؟ جی گزارا وی تھیندے۔ تے ول منگدا پندا کیوں ودے؟ امیر المومنین، انج ڳالھ اے ہے کہ اساں یہودی جیڑھے ہیسے، اساں جیڑھے غیر مسلم ہیسے، اساں تہاکوں ٹیکس ݙیندے ہیں، تہاݙے کولوں رہوݨ دا تہاکوں ٹیکس ݙیندے ہیں، اوں ٹیکس دے پیسے میرے کولوں کوئنن، ایں واسطے منگ کے میں کے مسلمانیں دے بادشاہ کوں میں ٹیکس جیڑھا ݙیوݨے سال دا سالانہ، ہفتہ کھڑا ہا، میرے کول پیسے کائنن، میں کہ ٹائم آ ویسی، میں کیویں کریساں؟ ایں واسطے میں کہ ݙو چار بندے کولوں منگ کے ٹیکس دے پیسے میں ادا کر چھوڑیساں۔ عمر رضی اللہ تعالیٰ عنہ نے آکھے، فجر کوں آویں، تیرا فیصلہ کریسوں۔ فجر کوں پہنچ ڳئے۔ عمر سئیں نے فیصلہ اے کیتے۔ عمر سئیں آکھے کہ جیڑھے لوگ کم کار والے بندے ہن، ساری زندگی او محنت مزدوری کر کے ساکوں ٹیکس ݙیون، اور جیلے ٻڈھڑے تھی ونڄن ول وی او ٹیکس ݙیون، تاں اے انصاف نہیں، اے ظلم ہے۔ اے انصاف نہیں، بلکہ اعلان کر ݙتے نے کہ جیڑھے یہودی غیر مسلم جتنے بھی ساݙے شہر دے اندر، ساݙے ملک دے اندر راہندے پئن، رہائش پذیر ہن، اور انہیں دے جان مال دی حفاظت ساݙی ذمہ داری ہے، جیندے بدلے ساکوں اے ٹیکس ادا کریندن۔ جیڑھے محنت مزدوری کر سڳدن او تاں ٹیکس ݙیون، جیڑھے محنت مزدوری کولوں رہ ونڄن، پچھے ساکوں ٹیکس ݙیوݨ دی کوئی ضرورت کوئی نہیں۔ پچھے ساکوں ٹیکس ݙیوݨ دی انہیں کوں کوئی ضرورت کوئی نہیں۔ حضرت امیر عمر رضی اللہ تعالیٰ عنہ گشت کریندے ودن، اوں ویلے دے جیڑھے امیر المومنین، حاکم تے بادشاہ وقت ہوندے ہن، اوں ویلے رات کوں گشت کریندے ہن، اپݨے شہر دے اندر، بستی دے اندر، علاقے دے اندر پھردے ہن، خیر خیریت معلوم کریندے ہن، کتھائیں کوئی ݙکھ تکلیف، کتھائیں کوئی تسا، کوئی بکھا نہ ہووے۔ عمر سئیں ہک دروازے کولوں گزرن تاں گھر اچوں رووݨ دی آواز آندی ہے، ٻال دی۔ عمر سئیں آکھیے، جیویں ٻال اٹھدے، کہیں ویلے سمدے، کہیں ویلے روندے تے کہیں ویلے کھلدے، ایویں ہوسی۔ ٹپ کے لڳے ڳئے۔ وت جو ولے نوں رستے دے اُتے، وت او ٻال روندا پئے۔ اچھا ٹھیک ہے، بھئی روندا پیا ہوسی، ٻال جو تھیا۔ تریجھی دفعہ ٹپن، وت او ٻال روندا پئے۔ پچھے حضرت عمر سئیں آکھیے کہ ٻال مسلسل اوں ویلے دا روندا پئے۔ ایں چپ کونی کیتی، دروازہ کھڑکائے نے، بندہ نکتے، صاحب نکتے، سئیں ٻال روندا پئے، سویر دا اساں ݙیہدے کھڑے ہیں، کیا مسئلہ ہے؟ کیونکہ مسئلہ تاں ٻیا کوئی کونی، مسئلہ ہک اے ہے کہ امیر المومنین جیڑھا ایں ٹائم وقت ہے حضرت عمر، او وظیفہ اوں ویلے ݙیندن کہ جیلے ٻال دا کھیر چھٹ ونڄے ماں کولوں اور ٻال ٻئی خوراک کھاوݨ شروع کر ݙیوے تاں اوندے بعد وظیفہ اوندا شروع کیتی ویندے۔ تے اے ٻال دا ماں کوشش کریندی پئی کہ ایندا کھیر چھڑواواں چا، کھیر چھڑوا کے ایکوں ٻئی غذا دے اُتے ہلک پئی کریندی ہے، تاکہ جیلے ٻئی غذا کھاسی اور عمر سئیں دے سامݨے گھن ویسوں، آکھسوں بھئی اے ٻئی غذا کھاندا پئے، ہݨ مہربانی کرو، ایندا وظیفہ جاری کر ݙیو۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ بڑے پریشان تھئے۔ عمر اپݨے آپ کوں آکھے نے، عمر تیں کتنے ٻالیں کوں رول ݙتے؟ عمر اپݨے آپ کوں، اپݨے ضمیر کوں مخاطب کیتے نے، عمر تیں کتنے ٻالیں کوں رول ݙتا ہے؟ تیرے ایں فیصلے دی وجہ توں تیرے ایں کھیر پلاوݨ دی مدت توں بعد وظیفہ شروع کرݨ توں فجر کوں، فجر نال ایہو اعلان کیتے نے، جیڑھا ڄمدا ٻال ہووے اوندا وظیفہ شروع کر ݙیو، اوندے کھیر پلاوݨ دی مدت دی انتظار نہ کرو۔ اتنی وی کمی بیشی انہاں کوں برداشت کونی، اپݨی خلافت دے اندر، اپݨی حکومت دے اندر۔ بھئی ساݙی وجہ توں تھوڑی جئی تکلیف چھوٹے ٻال کوں وی نہ تھیوے۔ عمر رضی اللہ تعالیٰ عنہ، اے او شخصیت ہن جنہیں دے متعلق آکھا ڳئے کہ اگر کوئی نبی ہوندا تاں عمر ہوندا۔ غزوہ بدر دا مقام ہے۔ غزوہ بدر دے موقع دے اتے قیدی کافر مکہ والے ہن تاں سارے رشتہ دار، مدینے دے اندر آ کے جنگ تھئی ہے بدر دے مقام دے اتے۔ مسلمان، کجھ مسلمان ہن تاں کجھ کافر، او مکہ دے اندر رہ ڳئے ہن۔ تاں کجھ قیدی آ ڳئے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے مشورہ کیتے حضرت صدیق اکبر کولوں بھئی کیا کیتا ونڄے؟ انہاں آکھیا، سئیں، تساں رحمت للعالمین ہیوے، تساں مہربانی کرو، شفقت کرو، انہیں کوں معاف کر چھوڑو۔ حضرت عمر آکھے، میرا مشورہ یہ ہے کہ جیندا جیندا رشتہ دار کھڑے، جیویں میرے مامے دا پتر آیا کھڑے، میرے حوالے کرو، میں ایندی گردن اݙاواں۔ حضرت علی دا سوتر آیا کھڑے، تہاݙا چاچا آیا کھڑے، حضرت عباس، ہن تاں مسلمان لیکن اپݨے ایمان کوں چھپایا ہویا نے، اپݨی ضعف اور کمزوری دی وجہ توں۔ ایویں جیندے جیندے جتنے رشتہ دار آئے کھڑن، انہاں دے حوالے کرو اور ایکوں قتل کرو، قتل کرو۔ بہرحال فیصلہ ایں ڳالھ تے تھی ڳیا کہ معافی دا اعلان تھی ڳیا بھئی انہاں کوں معاف کر چھوڑو۔ اللہ رب العزت نے آکھے کہ میکوں فیصلہ عمر دا پسند آئی، میکوں فیصلہ عمر دا پسند آئی، جیویں عمر آکھے کہ اپݨا اپݨا رشتہ دار گھنو اور ایکوں ونڄ کے قتل کر ݙیو۔ ایں ڳالھ دے اتے اکتفا کریندے ہوئے کہ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دی زندگی اور انہیں دا اسلام لاوݨ اور انہیں دی پہلی زندگی، تساں سارے دا موازنہ کرو، اوں دے بعد اللہ تعالیٰ نے کتنا وݙا مقام عطا فرمائے۔ اڄ ستے کتھاں پئن؟ روضہ رسول صلی اللہ علیہ وسلم دے اندر۔ جیڑھا بندہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے روضے دے اتے ونڄ کے حاضری ݙیندے، سلام پڑھدے، اے نہیں کہ ہک پاسوں او ستا پئے، او یار ستا پئے، ٻئے پاسوں ٻیا یار ستا پئے، تاں انہیں دے اتے سلام وی ویندے پئے۔ 70,000 شام کوں، 70,000 فجر کوں فرشتے آسمان توں نازل تھیندن، صلاۃ و سلام پڑھݨ واسطے نبی کریم صلی اللہ علیہ وسلم۔ تے نال ستے پن صدیق اکبر اور حضرت عمر فاروق۔ اے تاں ہئی انہیں دی زندگی دے، باقی بھی بہت سارے حال احوال ہن۔ کوشش کرسوں انہیں دی شہادت کیویں تھئی ہے، ایں دنیا توں رخصت کیویں تھئے، اور انہیں دی حکومت دے اندر کارنامے کتنے ہن، کتنی انہیں وݙی حکومت کیتی ہے اور کتنا انہیں ادارے بݨائے۔ انہیں دے متعلق اللہ تعالیٰ انہیں ڳالھیں دے اتے عمل کرݨ دی توفیق عطا فرماوے۔ وما علینا الا البلاغ۔